ئاللا تائالا بەندىلىرىگە ئۇيقۇنى ئاچسۇن، غەپلەتتىن ئويغانسۇن، كىچىككىنە ھوشىنى يىغسۇن، ئۆزىنى تەكشۈرسۇن، ئۆزىنىڭ ئەمەللىرىنى ئىسلاھ قىلسۇن دەپ پۇرسەتلەرنى بېرىدىكەن. مەسىلەن، رامىزاننىڭ ئىچىدىكى پۇرسەتكە ئوخشاش، مۇشۇ 10 كۈندىكى پۇرسەتكە ئوخشاش، ئان مۇشۇ جۈمە كۈنلۈكتىكى ئىجابەت بولىدىغان سائەتلەرگە ئوخشاش، مەسىلەن، دۇئا ئىجابەت بولىدىغان. دېمەك، ئاينداق بىر پۇرسەتلەرنى بېرىدىدە، بۇ پۇرسەتلەر ئەمەلىيەتتە بىزگە بېرىلگەن ناھايىتى مۇكاپات، ناھايىتى ئىنئام. چۈنكى ئىنسانلار ھېلىقى راھەت بەلباغنى تاللىۋېلىشقا ئامراق. ئىنسان نەپسى شۇ ئەمدى. بىز شۇ ھېلىقى ھېچقانداق ئۆزگىرىش يوق، ئىبادىتىمىزنى قىلغان، ئىشلىرىمىزنى قىلغان، جىمجىت، مۇنداق ھېلىقى ئۆزگىرىش يوق، مۇنداق قىلسا، بىزنىڭ بۇ ئىبادەتلەرمۇ ھېلىقى رەسمىيەتكە ئايلىنىپ قېلىپ، مەسىلەن، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دەپ قولىمىزغا تەسبىھنى شات، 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 سۇبھاناللا دەپ كاللىمىز باشقا يەردە سۇبھاناللا سىرغىغانغا ئوخشاش، ھېلىقى رەسمىيەتكە ئايلىنىپ قېلىپ، بۇنىڭ ھېچ قىممىتى بولمايدىكەن. بۇنىڭ قىممىتى بولمىغاندىن كېيىن ھاياتتا بۇ ئىبادەتلەرنىڭ مېۋىسى كۆرەلمەيدىكەن. شۇڭا ئەمدى مۇشۇ پۇرسەتلەر بىزنى قايتىدىن بىر ئويلاندۇرۇپ، قايتىدىن بىر بىزنى بىر جانلاندۇرىدىكەن-دە، شۇ مۇشۇنداق كۈنلەرنىڭكى پەزىلىتىنى سۆزلەش ئارقىلىق، شۇ پەزىلىتىنى ئاللا تائالا ئۆزى بايان قىلىپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بايان قىلىپ بېرىش ئارقىلىق، ما بەندىلىرىم كىچىككىنە ئۇيقۇنى ئاچسۇن، كىچىككىنە ئۆزگەرسۇن. چۈنكى ئىنسان يېڭىلىنىشقا موھتاج. دۇنيادا ھەممە نەرسە يېڭىلىنىپ تۇرىدۇ، ئەمما ئىنسان شۇنداق يېڭىلىنىشنى بەك خالىمايدۇ. يېڭىلىنىشنى ئۆچ كۆرىدۇ. نېمىشقا؟ ئۆزىنىڭ راھىتىدىن ئۆزگىرىشنى خالىمايدۇ. ئەمما بىز شۇ راھىتىمىزنى تەرك ئەتكەن، كىچىككىنە ئۆزگەرگەن ۋاقتىمىزدا ئاللا تائالانىڭ نۇسرىتىمۇ كېلىدۇ، ھەممە نەرسە بولىدىكەنچە. شۇڭا مۇشۇ 10 كۈندە ئەمدى ئۆزىمىزنى بىر يېڭىلىۋېلىش ۋە ئۆزىمىزنى ماۋۇ ساۋاب بانكىمىزنى جىقراق تولدۇرۇۋېلىش. مەسىلەن، ئەمدى باشقا چاغدا بىپارە قۇرئان ئوقۇساق، مانچىلىك ساۋاب بولسا، مۇنداق كۈندە ئەمدى نەچچە ھەسسە مۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭ ساۋاب، بىز ساۋابقا شۇنچىلىك موھتاج. مۇشۇ دۇنيادا ھېلىقى قانچىلىك ھېلىقى پۇلغا موھتاج بولساق، پۇلىمىز جىق بولسا شۇنداق خوش بولغاندەك ئەمدى. ساۋابىمىز شۇنداق جىق بولسا، شۇنداق خوش بولىمىز ئەمدى. ئەمدى مۇشۇنداق كۈنلەردە بەزى كىشىلەر باشقىلاردىن ئەيىب ئىزدەش، باشقىلارنىڭكى بىر خاتالىقلىرىنى تېپىش دېگەندەك شۇنداق ئىشلار بىلەن ئاينىدا ئاۋارە بولاپ قېلىپ، ئۆزىنى تەكشۈرۈش، ئۆزىنىڭ ئەيىبلىرىنى ئىزدەشكە ھېچقانداق پۇرسەت تاپالمايدۇ-دە. ئەنە مۇشۇنداق پۇرسەتلەر ئاشۇ ئادەملەرنىمۇ كىچىككىنە ئويغا سېلىپ، توختا، ئۆزۈڭنى بىر تەكشۈرگىن، ئۆزۈڭنىڭ يۈزىدىكى چاپاقنى بىر كۆرگىن ئاۋۋال، ئۆزۈڭنىڭ يۈزىدە قانچىلىك چاپاق بار، ئۇنىڭغا باشقىلارغا قارىغىن دېگۈزىدۇ، مەسىلەن. مۇشۇ مەۋسۇملار بىزگە ھەقىقەتەن ناھايىتى ياخشى بىر نېمىلەر. مەسىلەن، بىر ئادەمنىڭكى مۇشۇ كۈنلەردە ئىبادەتنى ناھايىتى ياخشى قىلىۋاتقان، مەسچىتكە شۇنداق باغلانغان، ئىبادەتلىرى شۇنداق ياخشى بولغان بولسا، بىز بۇ ئادەمگە مۇنداق قاراپ، بۇ تەقۋالىقنىڭ يولىغا كىرىپتۇ دەيمىز-دە بۇنى ئەمدى. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئادالىتىدە، دۇرۇسلۇقىدا، گۈزەل ئەخلاقىدا ئاشۇنداق بىر گۈزەللىكنى كۆرسەك، ھە، ما ئادەم رەسمىي تەقۋالىققا يېتىشىپتۇ دەيمىزكەن. چۈنكى ئىبادەتلەر بىزنى شۇ تەقۋا دۇرۇس قىلىشقا خىزمەت قىلىدىكەن. ئەمما مۇشۇ نۇرغۇن كىشىلەر ھېلىقى مۇشۇنداق پۇرسەت، ئەمدى ياخشى خۇدايىم بەرگەن مۇشۇنداق پۇرسەتلەرنى مۇشۇنداق ئاللا تائالاغا ئىبادەت قىلغان، زىكىر ئېيتىش، ناماز ئوقۇش، قۇرئان ئوقۇش، ھە، مۇشۇنداق قىلىپ ئاللا تائالاغا يېقىنلاشساق، بۇنىڭدىن، مۇشۇنىڭدىن جىق ساۋاب تاپىمىز. ناھايىتى توغرا، 100% توغرا. شۇنىڭ بىلەن بىرلىكتە يامانلىقتىن توسۇلۇش. بىكىمنىڭ غەيۋىتىنى قىلماسلىق، بىكىمگە ئورا كولىماسلىق، بىكىمگە ھەسەت قىلماسلىق، بىكىمگە يامان نىيەتتە بولماسلىق. يەنى قەلبىمىزنى بىر تۈزۈش ئاۋۋال. قەلبىمىزنى تۈزۈش، پاك قەلب بىلەن ئاللا تائالاغا يۈزلىنىش. شۇنىڭ تام پۇرسىتى مۇشۇ ئەمدى. تام ئاشۇنداق ئۆزىمىزنى ئىسلاھ قىلىدىغان بىر پۇرسىتى مۇشۇ. شۇڭا بۇ يەردە تەقۋالىق دېيىلگەن ھامان ئىبادەتنى جىق قىلىدىغان ئەمەس، ئىبادەتنى قىلغان ئادەم تەقۋالىق يولىغا كىرىپتۇ. دۇرۇس بولغان بولسا، بۇ يەردە مۇئامىلىسىدە دۇرۇس. ئاللا تائالا بىلەن ئۆزىنىڭ ئارىسىدىكى بولغان مۇئامىلەت، مۇناسىۋىتى دۇرۇس. كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋىتى دۇرۇس. ئۆزى بىلەن بولغان ئۆزىنىڭ مۇناسىۋىتىمۇ ناھايىتى دۇرۇس. ھېلىقى ئۆزى خىجىل بولۇپ قالىدىغان بىر ئىش يوق، ئۆزىنىڭ ۋىجدانى ئازابلىنىدىغان بىر ئىش يوق. راھەت بولسا، بۇ ئادەمنى ھەقىقىي تەقۋا دەيمىز دېدى. مۇشۇ ئايلاردا تەقۋالىققا ئېرىشىش ۋاقتى ئەمدى. بولۇپمۇ ئاخىرقى مۇشۇ رامىزاننىڭ، نېمە، مۇشۇ زۇلھەججىنىڭكى بىرىنچى كۈنىدىن 10-كۈنگىچە بولغان كۈن ئەمدى ئىنساننىڭ تەربىيەلىنىشى ئۈچۈن شۇنچىلىك ياخشى بىر پۇرسەت ئەمدى.